آپ کا اپنا پسندیدہ فائیو ٹائم ویب چینل تو آج جو پولیس ڈپارٹمنٹ میں ملوز آئی پولیس ڈپارٹمنٹ کرے میزبان اختر حسین دامرا اج جو پروگرام تمام زبردست تھن وائے تما ٹائٹل ما تے سمجھی آوندو تے مہربانی کر سائیں چینل کے لائک کندا شیئر کندا سبسکرائب کندا تے جی اڑا سٹا پروگرام تاں دے لئی انیا بھی ودی کھنی جو ضرور سائیں پروگرام دسدا اچ تے پروگرام دی شروعات کندا پولیس ڈپارٹمنٹ کڑو کردار ادا کرے پئی سر ایکچولی ہو ائے تے سندھ میں لاقانونیت جی تباہی بھری پئی ائے جس تائیں سندھ میں پولیس کے غیر جانبدار نہ کیو ویندو تس تائیں یہ ڈو اساں جی نظر میں رک جی نتا سکن چو جو پولیس انوال ائے ان میں بیوروکریسی جاگیردار وڈیرا پیر بیر سب ان میں انوال ائے پیچھے دیکھو پیچھے پیچھے تو دیکھو پیچھے دیکھو پیچھے بدل ائے پولیس جا وڈا بدل ائے پولیس جا وڈا نو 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 انڈا جے کہ پولیس جا ملازمن کانسٹیبلز وغیرہ یہ تے خود پتا پیا ندارن پتا پیا ندارن تا جو نظام خراب ہوندا نا انہاں اثر ہٹ تے ہوندا ہے سیدھی گالا من انڈائریکٹ میں آو تاں سب کچھ بدائی نو ونا بڑی بڑی عمران عمران پولیس ڈپارٹمنٹ کم کرے واسطو ان شہر سے ظاہر زمانے والے سے اسان جو نہ ہے زمانے میں لاتا لگا ہے ہلو ٹھیک ہے پیچھے دیکھو پیچھے پیچھے تو دیکھو پیچھے دیکھو پیچھے صحیح ہے نو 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 دکھو جانے سکھو جانے اواں محبوبن جی مرضی آ پو جڑو ون جی ونے وتی ہلو پیا کتو تن جو دو تن دا ان میں کتو دے پولیس ان میں بلس آ ہے یا نہیں آہی آہی کیڑے حساب سان ہاں تا ہر کو جانے تو کہ رشوت وٹھے تو کو نہ تو وٹھے تو جو پولیس ڈپارٹمنٹ ان میں ملوز آئی ہاں پولیس ڈپارٹمنٹ ملوز آئی پولیس ڈپارٹمنٹ ملوز آئی پولیس ڈپارٹمنٹ ॾिसूं था दुनिया ॾिसे थी पई त को इंसाफ़ कोन्हे को इहो तुंहिंजो दुनिया में जेको हले चले तूं पीछे देखो पीछे पीछे तूं देखो तूं पीछे देखो पीछे तां पुलिस जे पालना छा बाबा हाणे असां एॾो कॾहिं बि न पुलिस जे हद में विया आहियूं न पुलिस असांखे वरितो आहे न असांखां कुझु घुरियो आहे साईं असांखे त तुंहिंजो प्यादल माण्हू न असांजी गाॾी आहे न छा असांखां तुंहिंजो कोन घुरियो अथऊं अॼु ताईं پسندیدہ فائیو ٹائم ویب چینل